Welcome back ناظرين، بليٽن جي باقاعده شروعات ڪنداسين هن اهم خبر سان. اڏيرو لال ويجهو برسات متاثرن جي خيمه بستي کي باهه لڳي وئي آهي. باهه لڳڻ سبب مندر سڙي ويو، چئن مينهن سميت الهه تلهه سڙي رک ٿي ويو آهي. باهه لڳڻ سبب سڀ ڪجهه سڙي ويو، بي يارو مددگار ويٺل آهيون، واهر ڪئي وڃي، متاثرن جو اهو چوڻ آهي. اڏيرو لال ويجهو برسات متاثرن جي خيمه بستي کي باهه لڳي وئي آهي. باهه لڳڻ سبب مندر سڙي ويو، چئن مينهن سميت الهه تلهه سڙي رک ٿي ويو. اڏيرو لال ويجهو برسات متاثرن جي خيمه بستي کي باهه لڳي وئي. باهه لڳڻ سبب مندر سڙي ويو، چئن مينهن سميت الهه تلهه سڙي رک ٿي ويو. باهه لڳڻ سبب سڀ ڪجهه سڙي ويو، بي يارو مددگار ويٺل آهيون، واهر ڪيو، متاثرن پاران واهر جي اپيل ڪئي وئي آهي. اڏيرو لال مان اوهان سان خبر شيئر ڪري رهيا آهيون. خيمه بستي ۾ باهه لڳي وئي. باهه لڳڻ سبب الهه تلهه سڙي رک ٿي ويو آهي. باهه لڳڻ سبب سڀ ڪجهه سڙي ويو، بي يارو مددگار ويٺل آهيون، واهر ڪئي وڃي. اڏيرو لال ويجهو برسات متاثرن جي خيمه بستي کي باهه لڳي وئي. باهه لڳڻ سبب مندر سڙي ويو، چئن مينهن سميت الهه تلهه سڙي رک ٿي ويو.